ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىقە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ھەم ۋەزىيىتىمىز توغرىسىدا گەپ قىلساق، بۈگۈن 2-، 3-چىسلا ياكى 2-، 3-كۈنلىرى دۆلەت رەھبەرلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي، قوشۇمچە جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭخۇي، مۇشۇلار ئاۋۋال ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت رەھبەرلىرىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن، شۇنىڭدىن ئاۋۋال ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، شۇنىڭدىن كېيىن ئاندىن بىر قاتار سىياسىيونلار، شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرى مەركىزىي ئىستىخبارات ئىدارىسىنىڭ باشلىقى ۋىليام بورنس يېقىندا 5-ئايدا مەخپىي ھالدا بېيجىڭنى زىيارەت قىلدى. مۇشۇ مەسىلىلەرگە مۇناسىۋەتلىك ئوتتۇرىدا بولۇپ ئۆتكەن ياكى ۋەزىيەتكە تەسىر كۆرسىتىدىغان ئەمەس، ۋەزىيەت پەيدا قىلغان پائالىيەتلەرنى بۈگۈن ۋەتەنداشلارغا تاپشۇرىمىز. ئەۋۋەل مۇنداق باشلايلىق دەيلى. جۇڭگونىڭ يۈزىگە بىر كاچات سالدى. ئانتونى بلىنكېن نۇتۇق سۆزلىگەندە يۈز خەتەر قىلمىدى. مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 2-كۈنى فىنلاندىيەنىڭ پايتەختى خېلسىنكىدا زىيارەتتە ھەم نۇتۇق سۆزلىگەندە شۇنداق دېدىكى، ئۇكرائىنا تىنچلىق كېلىشىمى، مەسىلەن، پۈتۈن ئۇكرائىنا ئۆزىنىڭ دۆلەت ھوقۇق تەۋەلىكىنى قوغداش جەھەتتە قۇدرەتلىك بىر ئۇكرائىناغا ئايلانماي تۇرۇپ، ياكى ئۇكرائىنا شۇ كۈچ بىلەن روسىيەگە تاقابىل تۇرىدىغان بىر دۆلەتكە ئايلانماي تۇرۇپ، روسىيە فېدېراتسىيىسى بىلەن ئىمزالىنىدىغان ھەر قانداق كېلىشىمنىڭ ئەھمىيىتى بولمايدۇ. مەسىلەن، فرانسىيە ئاگېنتلىقى بۇ توغرىدا نېمە دېدى؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خېلسىنكىدا مۇنداق كۆرسەتتى: بىز ھازىر پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يەتمەكچى بولغان مەقسەتتە گۇمان قىلمايمىز. ئۇنىڭ مەقسىتى نېمە؟ ئۆزى ئاشكارا دېمىگەن بولسىمۇ، ئۇنىڭ مەقسىتى ئۇكرائىنانى يۇتۇۋېلىش، ۋەتەنداش. شۇنىڭدىن بىز خام خىيال قىلمىغان ئىكەنمىز، ئۇنداقتا ئەھمىيەتلىك دىپلوماتىك پائالىيىتىمىز ۋە ئەھمىيەتلىك ھەقىقىي تىنچلىقنى قولغا كەلتۈرىدىغان شەرت-شارائىتلارنىڭ ئالدىنقىسى روسىيە نېمە، ئۇكرائىنانىڭ قۇدرەتلىك ئورنىنى ئىشقا ئاشۇرۇش. ئۇكرائىنا مەۋجۇت بولسىلا، ئۇكرائىنانىڭ قۇدرەتلىك كۈچى بولسىلا، ھەر قانداق تاجاۋۇزچىغا تاقابىل تۇرالايدۇ ۋە ئۆزىنى قوغداشقا شۇنىڭ ئۆزىلا يېتەرلىك. مەسىلەن، كۈچ، ئۇكرائىنانىڭ كۈچى ھەم تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇشقا، ھەم ئۆزىنى قوغداشقا شۇنىڭ ئۆزىلا يېتەرلىك. مەسىلەن، ئانتونى بلىنكېن سۆزىنىڭ ئاخىرىدا قىسقىچە شۇنداق دېدىكى، بۇنىڭدىن باشقا دۆلەت ئىشلار كاتىپىنىڭ سۆزلىگەن سۆزى مۇنداق دېيىلدى: ئۇكرائىنا ئۇرۇشى ئامېرىكىنىڭ ئىرادىسىنى كۈچەيتتى. ئامېرىكا قوللىدى ئۇكرائىنا پىرېزىدېنت زېلېنسكىينى ۋە تاجاۋۇزچىلىققا قارشى تۇرۇشنى. بۈگۈن، دېدى ئانتونى بلىنكېن، ئۇكرائىنا ئۇرۇشى ۋە ئۇكرائىنا خەلقىنىڭ قەھرىمانلىقى ئامېرىكىنىڭ ئىرادىسىنى كۈچەيتتى. ئامېرىكىنىڭ ئىرادىسىنى تاۋۇل. ئەمدىچۇ، بىز بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىرادە بىلەن جۇڭگودىن يېتىپ كېلىدىغان خىرىسلارغا تاقابىل تۇرىمىز. گەپنىڭ ئاچقۇچى ما يەردە. بىرى ئۇكرائىنانى كۈچەيتىش، تىنچلىق شەرتى ئىمزالاشتىن بۇرۇن. ئىككىنچىسى، بۇ ئامېرىكىنىڭ ئىرادىسىنى تەربىيەلىگەن ياكى كۈچەيتكەن دۆلەت ئۇكرائىنا خەلقى تەرەپتە تۇرۇپ، بۇنىڭدىن كېيىن ئەمدى جۇڭگودىن كېلىدىغان خىرىسلارنى ئۇنىڭغا تاقابىل تۇرۇش، بۈگۈن ئامېرىكا ئىرادىسى ئارقىلىق جۇڭگودىن كېلىدىغان خىرىسلارغا تاقابىل تۇرۇش. ئەمدى بۇ يەردە ھازىر تىنچلىق كېلىشىمى، تىنچلىق شەرتنامىسى تۈنۈگۈن سۆزلىدۇق، ۋەتەنداشلار. ئەمدى نېمە دېمەكچى بۈگۈن؟ ئەمدى ھازىر جۇڭگونىڭ ۋەكىلى لى خۇي ياۋروپا، ئۇكرائىنانى زىيارەت قىلىپ قايتىپ كېلىپ، تۈنۈگۈنكى سۆزلىگەن سۆزىدە نېمە دېدى؟ بىز بۇ قېتىم بۇ زىيارىتىمىزدە غەلىبە قىلالمىدۇق. يەنە باشقا ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىمىز دېگەن گەپنى قىلدى ئاخشام. لى خۇي ئۇنى دېيىش بىلەن تەڭلا مۇشۇنىڭ سۆزىگە مۇناسىۋەتلىك ياكى بۇنىڭدىن بۇرۇن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خېلسىنكىدا ئۇكرائىنانى قۇدرەت تاپقۇزۇش ھەم تاجاۋۇزچىغا قارشى تۇرىدۇ، ھەم ئۆزىنىڭ ۋەتەن ياكى زېمىن تېررىتورىيەسىنى قوغداپ قالىدۇ. بۈگۈنلەردە يەنە نېمە دېدى؟ مەسىلەن، كىم دېدى؟ پىرېزىدېنت زېلېنسكىي ۋول كوچىسى گېزىتى مۇخبىرىنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە شۇنداق دېدىكى، مەقسىتىمىز ئۇكرائىنانىڭ قولىدىن كەتكەن، نۆۋەتتە قولىدىن كەتكەن بارلىق زېمىنلارنى قايتۇرۇۋېلىش. ئۇكرائىنانىڭ قولىدىن كەتكەن بارلىق زېمىنلارنى قايتۇرۇۋېلىش. بۇ ئەمدى ھازىر ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپىنىڭ سۆزى بىلەن ئۇكرائىنانى كۈچلەندۈرۈش، ئۇنىڭدىن كېيىن زېلېنسكىينىڭ سۆزى بىلەن قوشقاندا بىرلا گەپ، رۇسىيە چىقىپ كېتىشى كېرەك. ئەمدى ماقالىنىڭ ئۇزۇن قىسمىغا قارىسام، مەزمۇندا نېمە؟ بىرىنچى سۆزى ئانتونى بلىنكېننىڭ رۇسىيە ئۇكرائىنادىن ئەسكەر چېكىندۈرۈشى كېرەك. ئاندىن زېلېنسكىي نېمە دېدى؟ پۈتۈن زېمىنىمىزنى، قولدىن كەتكەن زېمىنىمىزنى قايتۇرۇۋالىمىز. خوش. ئەمدى بۇنداق ۋاقىتتا جۇڭگونىڭ تىنچلىق ئەلچىسى لى خۇينىڭ ياۋروپاغا ئېلىپ بارغان سۆزلىرى نېمە ئىدى، ۋەتەنداش؟ ئۇكرائىنا زېمىنىدا رۇسىيە بېسىۋالغان زېمىننى ئېتىراپ قىلىش بەدىلىگە رۇسىيە بىلەن ئۇكرائىنا ئوتتۇرىسىدا ئۇرۇش توختىتىش تۈگىدى دېگەن گەپ. شۇڭا يۇقىرىقى ماۋزۇ قويۇلغان، ماقالە قويۇلغان، خەۋەر قويۇلغان ماۋزۇ جۇڭگونىڭ يۈزىگە بىر كاچات سالدى. ئەمدى تۈنۈگۈن بىز سىلەرگە نېمە دېدۇق؟ مۇشۇ ئارىلىقتا بىرازىلىيە، جۇڭگو قاتارلىق سۆھبەت، نېمە، دۆلەتلەرنى ئۇكرائىنا، رۇسىيە تىنچلىق سۆھبىتىگە چاقىرىش مۇمكىن. بۇ سۆھبەت بەلكى فرانسىيە پارىژدا ئېچىلىدۇ. ماكرون پارىژدا ئېچىشنى تەشەببۇس قىلدى دېگەن گەپ تۈنۈگۈن غىل-پاللا سىلەردە ئۆتۈپ كەتتى. سىلەرنىڭ ئالدىڭلاردا ئۆتۈپ كەتتى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈنچۇ، كۆرۈڭە. پىرېزىدېنت زېلېنسكىي نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن نېمە دېدى؟ پۈتۈنلەي ئەسكەر چېكىندۈرۈش. ئانتونى بلىنكېننىڭ ئاغزىدىن چىققان سۆز. ئىرادە، ئۇكرائىنا بىزنىڭ ئىرادىمىزنى تاۋلىدى. ئانتونى بلىنكېننىڭ ئاغزىدىن چىققان سۆز. بىز بۇ ئىرادە بىلەن جۇڭگودىن كېلىدىغان خىرىسلارغا تاقابىل تۇرىمىز. ئانتونى بلىنكېننىڭ ئاغزىدىن چىققان سۆز. پىرېزىدېنت زېلېنسكىي ۋول كوچىسىغا نېمە دېدى؟ قولىمىزدىن كەتكەن بارلىق زېمىننى قايتۇرۇۋالدى. تۈگىدى. دېمەك، نېمە تۈگىدى؟ بۇ يەردە جۇڭگونىڭ دىپلوماتىيە تىرىشچانلىقى تۈگىدى. بۇنىڭدىكى يەنە قانداق ئاقىۋەتلەر، قانداق ۋەقەلەر پەيدا بولىدۇ، سىز بىزنىڭ ئىختىيارىمىزدا ئەمەس، ۋەتەندىشىم. لېكىن مۇشۇ سۆز، مۇشۇ باسقۇچتا، مۇشۇ دەقىقىلەردە جۇڭگونىڭ ئۇكرائىنا، رۇسىيە تىنچلىق سۆھبىتىگە ئارىلىشىمەن دېگىنى بۇ تۈگىدى. تۈنۈگۈن بىر جۈملە شۇنداق دېدۇق، ئېسىڭلاردا بارمۇ، ئۇنتۇپ قالماڭلار ھازىر. پىرېزىدېنت رەئىس شى جىنپىڭنىڭ ئەنسىرەۋاتقىنى ئۆزىنىڭ ياكى جۇڭگونىڭ ئىشى ئەمەس. ئەڭ يامىنى رۇسىيەدە ۋلادىمىر پۇتىن تۇرالامدۇ يوق دېگەن مەسىلە. ئىككىنچىسى، ھەتتا رۇسىيەدىن ۋلادىمىر پۇتىن تەختتىن، سىياسەتتىن، ھاكىمىيەتتىن كېتىپ قالغان ھالەتتىمۇ رۇسىيە، يەنى جۇڭگونىڭ خالىغىنىدەك بىر رۇسىيە سۈپىتىدە مەۋجۇت بولۇپ تۇرالامدۇ، تۇرالمامدۇ دېگەن مەسىلە. ھازىر جۇڭنەنخەي دەل مۇشۇنىڭدىن ئەنسىرەيدۇ دېدى. ئەمدى بۈگۈن ھازىر تىنچلىق كېلىشىمى، ئەسكەر چېكىندۈرۈش، پۈتۈن قولىمىزدىن كەتكەن زېمىننى قايتۇرۇۋېلىش. ئۈچ مەسىلە بۈگۈن ئۇكرائىنا، رۇسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش مەسىلىسى كېلىپ توختالدى، ۋەتەندىشىم. ئەنە مۇشۇنداق ۋاقىتتا يەنە دىققەت قىلىڭ، بەلكى ئەڭ تويايدىغان گەپنىڭ بىرى، يەنە گېپى ئۆتىدىغان دۆلەتنىڭ بىرى ئەنگلىيە. ئەنگلىيەنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس نېمە دېدى دېمەمسىز مانا بۈگۈن؟ بېن ۋاللېس ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا سۆزلىگەن سۆزى دېدىكى، مۇشۇ يىلنىڭ ئاخىرىغىچە، 2023-يىلنىڭ ئاخىرىغىچە ئۇكرائىنا قىرىمىيەنى قايتۇرۇۋالىدۇ. تۈگىدى. بۇ گەپمۇ تۈگىدى مانا. ئەنگلىيە بۇنى دېدى، دېمەك، پىرېزىدېنت زېلېنسكىي ۋە ئۇكرائىنا ئارمىيەسى رۇسىيەنىڭ قولىدىن تاجاۋۇز قىلىپ بېسىۋېلىنغان قىرىمىيەنى قايتۇرۇۋالدى. بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ ھازىر ئۇكرائىنا دونېتسكى، دونباس، سېۋاستوپول، يەنە باشقا ئۇكرائىنانىڭ شەرقىي قىسمىدىكى بېسىۋېلىنغان، رۇسىيە بېسىۋالغان زېمىنلار، خېرسون، ئاندىن يەنە باشقا رايونلار، كىچىك شەھەرچىلەر، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قويۇپ تۇرايلى. ئەڭ دەھشەتلىكى قىرىمىيەنى قايتۇرۇۋېلىش، بۇنىڭ جاھاندىكى تەسىرى ۋە ياۋروپادىكى تەسىرى ئىنتايىن زور بولىدۇ دېگەن گەپتە تۇرۇپ كەلدۇق. ئەمدى ھازىر قارىساق، ئەنگلىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېس بۈگۈن ئۈزۈپ ئېيتتىكى، ئۇكرائىنا قىرىمىيەنى قايتۇرۇۋالىدۇ. ئۇنىڭ ئۈستىگە يەنە قوشۇمچە قىلىپ شۇنداق دېدىكى بېن ۋاللېس، ھازىر ئۇكرائىنا نۇرغۇن دۆلەتلەر بىلەن قوش تەرەپلىك ۋە كۆپ تەرەپلىك مۇناسىۋەت ئورناتتى. ھەمكارلىق مۇناسىۋىتى ئورناتتى. ھەتتا غەرب دۇنياسى دۆلەتلىرى، يەنە باشقا دۆلەتلەر، ئەركىن دېموكراتىك دۆلەتلەر، مۇشۇلار بىلەن ھەممىسى بىلەن قوش تەرەپلىك ۋە كۆپ تەرەپلىك مۇناسىۋەت ئورناتتى. بۈگۈنچۇ پىرېزىدېنت زېلېنسكىي ۋول كوچىسى گېزىتى مۇخبىرىغا بەرگەن جاۋابىدا نېمە دېدى؟ مەن ياكى بىز ئۇكرائىنا ناتوغا ئەزا ھەر قانداق بىر دۆلەتنى ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشىغا مەيدانىغا، بۇ مەيدانغا سۆرەپ كىرمەيمىز دېدى. كۆردىڭىزمۇ، ئۇ ۋالۋالچىلىقنى؟ ئۆزەم ئېلىشىمەن دېدى. ھېسابتا مەن ئۆزەم ئېلىشىمەن، ئۇكرائىن خەلقى ئۆزى ئېلىشىدۇ، ئۇكرائىن ئارمىيەسى ئۆزى ئېلىشىدۇ. ناتوغا ئەزا ھەر قانداق بىر دۆلەتنى ئۇرۇش مەيدانىغا، رۇسىيە، ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىغا سۆرەپ كىرمەيمىز. بۈگۈنكى ئۇكرائىناغا مۇناسىۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي، شۇنداقلا ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى بېن ۋاللېسنىڭ سۆزىنى ئاڭلىدىڭلار. ئەمدى مۇشۇنىڭدىن ۋەتەنداش نېمە دەيمىز؟ ئۇكرائىنا رۇسىيە ئۇرۇشى ۋەزىيىتى بېكىتىلىپ بولدى. ئىككىنچى بىر ئادەم بۇنىڭغا قانچىلىك دەرىجىدە ئارىلىشالايدۇ؟ مەزمۇن تۈگىدى. ئوتتۇرىغا قويغان 10 ماددىلىق مەزمۇن، تىنچلىق شەرتنامىسى، بۇ جۇڭگو تەرەپتىن كەلگەن نەرسە تۈگىدى. بۈگۈن، ئەتە قانداق بولىدۇ؟ ئەتە كۆرىمىز ئۇنى، ۋەتەنداش.